شما چارگ ءَ بلیدہ زامران نیوز، نوکتریں حالاں دلگوش کنے۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ We want justice. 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 قاتلوں جواب دو۔ خون کا حساب دو۔ قاتلوں جواب دو۔ خون کا حساب دو۔ یہ جو نامعلوم ہے، سب ہمیں معلوم ہے۔ یہ جو نامعلوم ہے، سب ہمیں معلوم ہے۔ We want justice. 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 قاتلوں جواب دو۔ خون کا حساب دو۔ قاتلوں جواب دو۔ خون کا حساب دو۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ جینے دو، جینے دو۔ بلیدہ زامران کو جینے دو۔ مرچی ریلی ءِ بنیادی مقصد ادا کستیں امن و امان ءِ مسئلہ کہ پیداک بوتا، بے گناہیں مردم جنگ بوگا ہاں، و خصوصاً کستیں ریسنٹلی کہ دو خون بوتگاں، و تربت ءَ کستیں اسماعیل ابراہیم ءِ و بلیدہ ءَ اے کستیں نوجوان ءِ گونڈو ءِ، اے سجیں علاقہ زاں، سجیں مخلوق زاں کہ اے دوئیں مردمانا دگہ ہچ چست و ایراں گون نہ بوتگاں۔ یکے و کسانیں کاروباری بوتا، وتی روزگارے کتگے، مفتا مفت کشتا و دور داتا۔ آئی قاتل کستیں دو ہفتگا برزے آ گرفتاری وتی جاگہ، آئی قاتل کستیں تنیگا زانگ نہ باں۔ ہمے وڑا کستیں گونڈو ایدا یک و دو روچ پیش جنگ بوتا، آئی اسٹوڈنٹے بوتا، ایشرا دگہ ہچ معاملہ و مسئلہ و ناراضی گوں کسا نہ بوتا، مفتا مفت کستیں جتا دور داتا و آئی قاتل کستیں تنیگا گرفتار بوگا نہ آں۔ مرچی جدیدیں ٹیکنالوجی ءِ دور ایں و ریاست ءِ کرا، حکومت وقت ءِ کرا، انتظامیہ ءِ کرا ہما درسیں کستیں ٹیکنالوجی و سہولت موجود آں، تو چرائی چہ باوجود کستیں گرفتاری و نے، قاتلانی نشاندہی و نے، ما سرپد بیں کستیں گونے قوما، گونے علاقہ، گونے مخلوقا اے بلائیں ظلمے، بلائیں زیادتی یے۔ 17 مئی ءَ بلیدہ و زامران ءِ مخلوقاں شہید اسماعیل و شہید یاسر ظفر ءِ کوش ءِ ہلاپ ءَ یک پرامن ریلی میناز ءِ چوک ءَ بگر داں بٹ پولیس اسٹیشن ءِ دیما زھرشانی درشان کتا۔ اے ریلی ءِ تہا بلیدہ و زامران ءِ کلیں طبقہ ءِ مردماں بہر زرتا و آہاں ہمے گوشتہ کہ انسان ءِ بیش قیمتیں جان بائدیں اے رنگ ءَ ضائع مہ بیت۔ و آہاں اے گوشتہ کہ بائدیں گورنمنٹ ہر وڑیں سلکاریانی ہلاپ ءَ جلد از جلد ایکشن بزیرت و وتارا سوبمند بکاں۔ و گڈسرا بلیدہ و زامران ءِ مردماں گوشتہ کہ ما وتی ہند و دمگاں نوں ہچ وڑیں بدامنی برداشت کت نہ کنیں۔ قرون وسطی ءَ ما کتابی چیزے وانیں، ما دیستا کہ استیں قرون وسطی ءَ اے وڑیں ظلم و جبر بوتا، بلے اے جدیدیں دنیا ءِ تہا بے گناہیں انساناں کستے ہلار کنو چاہانی توکا دور دے، ماہانی ماہانی لاش کاراں، بلے قاتلانا کستے کس قاتلانی نیمگا نہ رو، ریاست ءِ ادارہ قاتلانی نیمگا نہ رواں۔ بلے نوں شمارا چو کس نیلی۔ مہلوک ءِ توکا شعور اتکا، مہلوک ءِ توکا زانت اتکا، نوجواناں ونتا، آئی گپا قطعاً برداشت نہ کناں۔ اے پبلک ءِ ذمہ داری نہ کہ مرچی داں روچ ءَ ترا اتکا انصاف لوٹی، ترا وتی ذمہ داری ادا کنگ لوٹی۔ بصورت دگر ہر یکی بزوری تپنگے وتی بیرا بگی، اے گڑا پدا تو شو قانون ءِ رٹ چیلنج کنگ بو، اے کوتاہی تئی ایں، وتی کوتاہیاں کور بکن، لہذا اے قاتلانہ پرفور کرگ و سزا دیگ بی۔ بلے مرچی اے ریلی ءَ اے چیز ثابت کتگ کہ بلیدہ و زامران ءِ مخلوق نوں انشاءاللہ بے حس نہ بیت۔ انچو کہ ورنائی ءَ گوشت کہ اگر چد و پیش اے وڑیں درندہانی خلاف ءَ، اے وڑیں ظالمانی خلاف ءَ، اے وڑیں سفاکیں قاتلانی خلاف ءَ اگر ما انچو مرچیگیں پیما در بیتکین، آہانی واسطہ انصاف بلوٹتیں، آہانی قاتلانہ کیفر کردار تک برسینتیں، مرچی یاسری ماترا آئی عید ءِ گد یقیناً گون نہ اتاں، تو وتی دل ءَ گوں ہاکاں نہ مشتگا کہ بے شک تو بکش، ظلم بکن، ہاس بجن، دار سرا حق گوشیں چپ نہ بیں۔ تئی ہمے ریاست کہ تو مرگے بال کنگ ءَ سرپد بے کہ مرگے بال بکن من سا گندینی، او اے قاتلاں تو نہ گندے۔ اور یک لوگے توکا، یا لوگے توکا یک چکے پیدا بیت، ترا معلوم پلان لوگے توکا یک چکے مرچی پیدا بوتا، او اے قاتلاں تو نہ گندے۔ تئی چونیں چماں، تئی چیا چو کور ئے؟ چماں پچ کن، اشاں بگند، اشاں بگر، اشاں قابل کردار سر بکن، تاکہ ہما ملک ءِ اعتماد تئی سرا بوشتیتیں اور اے ملک ءَ بدامنی ءَ اے وڑا تو کلے، اے غلطیں شکلے ءَ روتیں، اے شکل مارا نقصان ایں، ترا ہم نقصان ایں۔ ممکن ایں کہ ترا نقصان نہ بیت، تئی طاقت مزن ایں، بلے مارا وہ نقصان ایں۔ مئے اے نقصان سرا تو احساس بکن، مارا امید ایں کہ تو وتی احساس ءَ پورا کنے۔ باز مئے مہربانی اور اے ہمت ءَ گوں وتی بدارے۔ اگر تاکہ اے مسئلہ شان حل نہ بوتاں، باندا مستریں ما شاہ احتجاجی کناں اور ما انشاءاللہ زیادہ زیادہ تو اگر مئے گپاں گوش نہ دارے، مئے عملاں گوش نہ دارے، مارا تو کشے، کشگا تو کشتا، انگا بکش۔ باز مہربانی، شمئے منت واراں۔ منی نام فہد اسماعیل ایں، من شہید محمد اسماعیل ءِ چک آں۔ من چہ حکومت ءَ لوٹیں کہ منی پت ءِ قاتلان ءَ گرفتار بکن، جلد از جلد او آناں بند بکن۔